بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. أملا كرناعة عالم خنكم مدى كساتي ميديا هم بكتال تركبوا فتواتن كوراتن زوج كريستيان بقويتانا أملاخنا يسوع كريستوس زخاورة فتم سلامتا خميت سنيحهم خمي غنيكم ناي سلام نجوس سلام أو أملاخنا يسوع كريستوس بسلام كل رغبة الفقدة سمو زخاورة يستمسكن يخون ومو كورات زوج كريستيان أو سمون حد جديد أو خاتكم زم محالف أرثوذكسو مدى كساتي ميديا جميل له زي مدى كاب ساتلايت تلفزيون بتوساخي أو يوتيوب وني محلال فيو أو يوتيوب أبا قبل مدة سلام عنا لهم كتكاتلو بخبري عدم كمون لايك شير سبسكرايب نقار زي منفس أمرها قبري نعمل العالم عم بتصح كريستيانا قريتهم كتواصلوا بعلو زاوير بخبري كعدمكم يفوتوا مولو ما عنتي أملاخنا زاوير أبونا حريرو كمرنا أيو نمخانو أملاخنا زاوير لو ما عنتي بزعبا متاعي كمرنا ذل حويرنا نكاتلو كخونيو كم مجمرتاس كم وداتات أنا عيتكم كساتي ميديا كخون والعلو زاوير سم بدقامي بخبري عدم سنايت أنا عيت بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. زتفتهم ناي كريستوس بيتسب بكريستوس كريستيان بولد ولدان بمنفس قدوس منفس وين سوهالكم ناي دينا ناي قدست دنجل مريم أمنتن فتوتن ناي أبونا ناي أبنا سلاما ناي قدست أرسيما ناي نبيات ناي حواريات ناي سمايتات ناي تصادقان ناي قدسان تختلتن أمنتن فتوتن زخونكم أمنا كريستيان بملوخم دحن دغنيهم آمين. እግዚአብሔር አምላክ ንኹላትና ደስ ፈቃዱ ይኹነልና አውሽተ ዓድን አወፃን ኮንኩም ነዚ ቴሌቪዥንን ከም ድማ በአባ ገብረ መድህን ዘሰላማ ዩቲዩብ ቻነል ዝመሓላለፍ ተከታተሉ ዘለኹም ብምልኡኹም ሰናይ ምክትታል ክኾነልኩም እናተመነኹ ኣብዚ ናይ ኖም መዓንቲ ትምህርትና በዓለ 50 ኢና ዘለና እሞ በዓለ 50 ዝምልከት ትምህርቲ ክንመሃሊና بدقامي ناي مستر أملاخ مسترو يجلس لنا ناي نوم معنتي ناي تمرتنا أرستي بقبر هواريات معرف حدا فقد شومنتا زولا يكون قبر هواريات معرف حدا فقد شومنتا منفس قدوس نابل عليكم مسوردا حيلي كتقبلوا أخوم منفس قدوس نابل عليكم مسوردا حيلي كتقبلوا أخوم زي نعين عهاتكم نوم عنتي إجزابير تأيو كمهرنا حيل تأيو حيل كبير كب زبليو من البات قلنا أبز عالم كنا بركلنا حيلنا نحسبه سب سرح حيلتات استفلاليو سب سرحهم مسارحتات كم حيل جرنا نوصدهم كنه لينا علمنا حيلي نصيلا سلة تأمن استفلالي نيكلورات أتوميك بومبوتات نسائلات زخلو تحنقيتا أب علمنا سلام نموصا سلام نموراد لعلن تحت نكوان تبلد سلام قناب علمنا كرقاقت أي كألن مخنياتو تحيلي نصوي كونن حيلي من ينتهيلنا اقزاب هيري ني حيالان حيال ناي نقستات نقستو على أملاغنا حيلي ناتو إيو أبي يوحنس ونجيل معرف 15 فقدي 15 تنبيبنا بزي بقى حنت نجر كتقبري تقولني بزي بقى سلازي حيلنا إجزاب هيريو مس إجزاب هير زول سبد ما حياليو مس إجزاب هير كوينا حيلنا تنكر راي خون حيالي خون ماله من البات بأبنتاتنا قبرنا كنر انتو خيدنا نيبونا نقص داويت مس قولياد زنبرة وقا ويد ما قالسين تايز مسل تايلنا كل التزي متاتونا أكالات قولياد قزيف نويح روقيد مدما نيبوز عملت نايت أورنت لمدو زلوو بمساريا استحنقت داويد دما اشتاي بلاتينا أب تحت بركو زبطح
እሞ መሳርያ ዘይተሓጠቀ እሞ አመጓሰ ዝውዕል እዞም ክልተ አካላት ናብ ቃልሲ ወጽዮም ተቃሊሶም እዮም ግን ድማ እዩ ዳዊት ይስዒሩ ስለምንታይ ዳዊት ስዒሩ እዚ እዩ ምስ ዳዊት እግዚአብሔር ስለ ዝነበረ ኃይል መንፈስ ቅዱስ ምስ ዳዊት ስለ ዝነበረ ዳዊት ትምክሕቱ ሁሉ ምስ በእግዚአብሔር ስለ ዝነበረ ጎልያድ ድማ ኃይሉ ምድራዊ ስጋዊ ሰብ ሰራሕ ስለ ዝነበረ ትምክሕቱን ዓለማዊ ምድራዊ ስጋዊ ስለ ዝነበረ ናይ ጎልያድ ትምክሕትን ተሪናዮ በቃቲ ናይ ዓለምና ናይ ምድሪ ኃይሊ ስለ ዝኣመነ በዚ ሰይፈይ ገረ ቆራሪፀ ንዕዋፍ ሰማይ ክበካ ኢሉ ይምካሕ ነይሩ ማለት ዳዊት አቦና ግን በእግዚአብሔር ምካሕ ነይሩ ማለት ስለዚ ምስዕጥቁ እኮ ጎልያድ እንተመጾ ግን በወንጭፍ ብጸጸር ቀቲልዎ ንብለለና አፍቲ ጸጸር መን ነይሩ እዩና አፍቲ ጸጸር መን ነይሩ ተይልና ግን ኃይል መንፈስ ቅዱስ ነይሩ ስለዚ ኃይልና ናይ መንፈስ ቅዱስ ኃይልና ካብ ምድሪ ዝርከብ ዘይኮነስ ካብ ላዕሊ ካብ ሰማይ ዝወርድ ኃይሊ ማለት መንፈስ ቅዱስ ናብ ልዕሊኹም ዝወረደ ኃይሊ ክትቀበሉ ኢኹም ይዝብለና ዘሎ እሞ ብዝናይኖ ማዓንቲ ትምህርትና ምስ በዓለ 50 አተሓይዝና ንመሃሮ ትምህርት እንታይ ይተይልና ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ካብ ፍቅዲ 1 ክሳብ 4 ብዛዕባ ናይ በዓለ ጰራቅሊጦስ ናልና ንጽውዖ ናይ በዓለ 50 ድሕሪ ትንሳኤስ 50 መዓልቲ ማለት በዓለ 50 ስለዚ መዓልቲ እዚኣ ዝተፈለየት መዓልቲ እያ ንሐዋርያት ን120 ቤተሰብ استفليت معلتيا نمنتاي كاب سماي حيلي وردو حيل استقبلوا له معلتي سلا زخونيو من البات إذا تاريخ عمق قبلنا كن رئيته خوينو كاب عرقات سكن جمر كريستوس دحر تنساي نربعة معلتات صنيحو استفل عليه قات أميتات نهواريات يقول له تصلهم نيرو بدحر يجن أكيبون خلاتهم دما بلو كفليكم نفس ما يكعرجي يخبلهم كله حواريات كلهم حزينهم وبتعمي حزن نيرو تنا عرقات ساعات كلهم من تايتيلنا هو نتزقربو حسب تخكلي نيرو أبون ودون كوينهم نبزح كزي سلج صنحو ممرن تمهراين كوينهم حنسا سلج صنحو أبزو علونا وعلو بزو حدورو نحدورو كريستوس نوح كزي سلج حلفو حزينهم يوم حزنهم ريو سلام تاي تحزن يدوم نمن تاي كزين حزن تمالي مسانا نيركا نعاها تسفا غيرنا نعاها اميننا مساخا بزح نغير حليفنا بدحريو ايهود حزومخا ملسنا تጨنقنا حزيننا سقيلهم مقابر اوريدومخا حزيننا بخينا ملس كادما بسالساي معلت مقابر فنقلكا تلعلكا تحويسنا እንደገና حج ድማ ናበይ ኻ ክኸይደት ብለና ዘለኻ ብጣዕሚ ዝገርም ግን ኣብዚ ክርስቶስ ተዛርቦም ቃል حق بحق ይብለኩም ኣለኹ ንዓኻትኩም ናተይ መኻዲ ዝሕሸኩም ኢልዎም ንዓኻትኩም ናተይ መኻዲ ዝሕሸኩም ስለምንታይ ዝቃል እዚ ክርስቶስ ከምዚ ዓይነት ቃላት ኣነ ክኸይድ እሞ أنا دم أبوي زهبني سماعو تسفى نعاهم كل أخلكمه زي عبيك قال نيرو مان نعاهاتكم جن ناتي مخاد حشكم سلام تاي ناي كريستوس مخاد نعامكم زحشنا جيروهم وكابت تاريخ نما ساترنا تتماهرنا يو حواريات ولا بتناي كريستوس ما سبكت ولا مسعون تعالوا تحضروا ولا بزح تأمرات ترأيو جندما ጠንካራታ ታይነበሩን ፈራሓት ነይሮም ተጠራጠርት ነይሮም ዓይኒ በዓይኒ ብዙሕ ተኣምር እናረኣዩስ ግን በቲ ዝርእዎ ተኣምር በቃ ጠንካራታ ታይነበሩ ስለምንታይ ተይልና ኣብቲ ሽዑ ግዜ መንፈስ ቅዱስ ኣይተዋሃቦም ነይሩ ካብ ሰማይ ዝወረደ ኃይሊ ኣይተቀበሉን ነይሮም ማለት ምናልባት ገለገለ ኣብነታት نعين نعهم نتمرت خلنا هواريات
فرحت نيرم كنبل كلنا تلك هواريات أبونا قدس بطرس ونمصايو حنت قالن استيتيا أفراري حتو مسو نيركا بكدارنا خبزارر بخا تفلت إلهم حتو خلو فرحوا أي فلطوني له بطرس نبك حجزهم صفر حيزي لبيلنا نستوعب ولو أنتم كلهم هواريات بقى تحمس كريستوس نتحز وتدرات حزم أهود متيم حزوم كلوكا فرحهم كون كريستوس قد يفهم خيرهم يوم زي نمنتا يتيلنا دحرنا هواريات يوت دحري منفس قدوس وريدو حيل مقبالو من كن مي انزلون إننا نتصاصر زلنا كاو حالفو هواريات كريستوس الناس بخا معات حزب أكيبو زغل حزب أكيبو النمهارة هواريات قربي لهم تأمي لهم ممهري لهم نزه حزب السنة بطو زبل لعب لنا دراري بلنا لهم سلمتاين السخم دبل عزيتو زي بلنا حموش تنجران كل تعساني زلن بولم صوه باريخو بولنا تزبها بو ميلو امسكينو حموش تش حزبي كون لعل نيري زبلو اذا كل حموش تش حزبي تمجيوس 10 تخلطه مصوب تلعيلو بحموش تنجره بخلط عسل اذا تامر ابو حواري اتزاغرم جن كبعلتات حدا مع التقاقنيم قنيم مع تزب تاكيبو ممهر اذا حزب سنا بتيلوم تاخونكم زبل لعلني لهم اذا انت ايزم تصزلو افتنا مجمريا تحتوتو صبو ابز خال اي كان منتاي دوغمو انت ايدوم كن كريستوس بزحلفه زخلو حزب مجي من 10 تخلطه مصب كم زلعلنا رسعكم موديكم يدوم مال سلازي زتاي زمهرنا زلو نمون نحنا منفس قدوس مسانا انت زيلا ناي مستوعلنا يلن مالت كستوعلي قالون بتشعو غزي مالت نزيو بقى بحكي بلكم اللخو نعخاتكم ناتي مخادي زحيش لو ما بتعركت مال نعخاتكم ناتي مخادي زحيش إلو مال خناتنا يتراطور نيرم يفرح نيرم مال توماسكو كريستوس سيلو ما امن نيرو كندي عد تاديو غيا زبلا كريستوس كركب ابيم حبي امو بيم وسيدو منال تسيوري انايونا بدوكو خامن ايكالن مال سلازي تايزر النازي اتي حيلي كاب سماي زورد حيل منفس قدوس سلازي تقبلوا ازي انيرا تبقى لها 50 فليت معلتي نبلا زلنا اتاب ارغت قال زاتولم نعخاتكم ناتي مخادي زحيش لذي ابوي زهبني تسفا سمايا حيل دما كل اقلكم إلو زاتولم قال جن اي دونت جو يوم اوار حي جبرن اب 10 معلت مالت دحرت عرقت 4 10 معلت تحوسنا تدميرنا لا 5 نزيات بقى لها 50 نبلا زلنا ابزي قبر هواريات معراف كلته فقد حدث قال 4 تنبيبنا بقى كم حدا لب مخاري كم حدا قال تناغاري دنقل مريم ما اخلهم غيرهم 10 تغلت هواريات 7 كلتن اردئتي كم ودما وانا 36 قدسات انستي ازياتهم بصلوت دنقل مريم ما اخلهم غيرهم ناتا تصبابي يخلو كم اولو نفاس كم حوي منفس قدس ناب كل العلو نخلهم منفس قدس مليئوم يبل كبر مسكانا يبصحيو نغزابير املاخنا انا عين عخاتكم ون منفس قدس غزابير املاخ يملانا منفس قدس مسانا انت زيله منم نجر صراح كنسرح ينخلنينا من الوقت صراح تسرح دينا زي ما زمان منفس قدس ونسرح نخون كن فريبل وصيت قريبل دخامي نزيو منفس قدسنا بالعليكم سورده حيل تقبليكم لهم حواريات كلهم حيل تقبلهم منفس قدس حيل وهابي مستر قلاص سلازخونه بتزمن تزنبره لعل 7 قانقاتات حواريا كفلطق لهم يوم مستر قاليص لهم حواريات بحقي وعنت حيل رخيبهم يوم بنتصر كتريو خلخ ايصبو قدس بطرس كان مزب على 50 ويد ما قدم يلو زنبره
هيوتو ناتو طرح እንኳን ተሪኢና ቀሊል መረዳእታ ክንረክብ ንኽእል ኢና ማለት ይፈርሕ ነይሩ ተይልና ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ድሕሪ በዓለ 50 መንፈስ ቅዱስ ምስተቀበለኸ ወአይሁድኩ ዓቢ መምርሒ ውፅኦም ነይሮም ዓቢ ትእዛዝ ኣምፅኦም ነይሮም ብኢየሱስ ክርስቶስም ከይትሰብኩ بيسوع كريستوس شمو كيتلعلو زبل إذا أزجبره بصح قصعات كم زلوا تزاريبه إذا سمعنا هاللوا قدس بيتروس جن أما أقولهم أبتسم زلوا بتاخيدو هزبا أكيد يسبق نيرو أنتم سبات بس سمز خيت تصوروا كي تمورين لا دي عززناكم قبلوا خلوا بيتروس كابسب العلي نجزع بهير مزازي بلت إلوه مس بصح سفرار إحنا جر قاتمت أي فرحان بيتروس تمالي بيتروس ينوم بيتروس انتهي دعيت فلا لا يتيلنا جن تي حيل منفس قدوس مقبال حيل كاب سمايو بخالقت قدس بيتروس كو كنمي نايب على 50 زلو مس يوحنس كوينوم كسب كفتينوم بزح سمع اخر خبيك قالون مجمرة يبتونهم نيريت سب كم اول كل بقى أنا مر بباش آتيم يوم بتينايك إنما بقى لهم ساز نبره هيوات سمع سينهم يبتونهم يخدم يهاجمهم سلز نبره تايدز بولو بيتروس يوحنس بقى قال ترى حيزلنا أي سمعنا نيو كم زعينت يكرهور نيرهم يوم قند مايو دعربها لهم ساق قدس بيتروس لما عالتي سلسة الشح سبيخو يأمين يتمغ نيرو كريستيان غيرو يغيرهم نيرو تمال بيتروس ينو من بيتروس إذا حيل كابي مزيو إزيو منفس قدس نابل عليكم مسورده حيل تقبلوا يخم أبا على 50 حواريات بحكي بأونت حيل تقبلهم يوم تحيلن السوق مستي نايتمال حيلهم زي الرغب عبي حيل مخانو إنا نمهار زلنا مالتي منفس قدس تزاي بالكاجن مسرح كاليو جن سرح كافر زلوا نجر أي كخوننيو سمعي تركبني خايو وما نوم دما أنا نسخاتكم من ما زلنا ممهران زلنا سباقين كلاتنا نيزمنا واو سبيخنا زين فري تزاريمنا زين سمع مخيرنا زين لو تقينا هوتنا كن فتش قبا أنا نسخاتكم من نيزمنا زلنا كلاتنا سباقين لو تقنا متساي كألنان فرقنا متساي كألنان سبات كن كيراي كألنان نمنتاينا زي كألنان لان تاد أمر ميرنا يا منفس قدس رحقنا له مالت منفس قدس سلازي اللي مسانا مالت منفس قدس سلاز قد للنازل سخا كلاتنا كن حسبوز قبعنا مالت بدن بك تحساسبنا له كلاتنا زلنا أقل قالتن ناي قدس بيت كريستيان أمئمنان بونت بمقاسة زلنا كلنا ممهران كتحساسبنا يقبع نومي مئمنا كل نحر نار حق زخير كوينو بتخسياننا بونت نومي بصح مئمن أيتف عندي زل بصح مئمن كاب قدس بيت كريستيان وصيو نبكال أي خبللن دي زل انتاي زوم صيتيلنا ناتينا تاتكم من بونت منفس قدس سلاز قدلنا سبيخنا كلوت سلازي كألنا أمهيرنا معيدنا ومؤمنان كلوت سلازي كألنا زي مو تحواراتون أبزي بهوتهم غيرنا نمهارهم زلنا إلا قلنا نبع لنا يناخد متزلنا مالي كلاتنا مالي أبزي حدا نقرات أسعبنا خنري أدلي تايتيلنا سمايا وحيل استلابسوا سبات تعب زمسو واو من الوقت سمايا واستلابسوا سمايا وحيل استلابسوا سبات لنا عن صواعي منبر السرح هو كل جن تأمريو واو قال يوم كابز بالو عراويت منهم كيبلوهم دحينهم زوجوا له كما بنا نبي دانيال ناب قد أنا بس تقدر بيم ويم زمان أنا بستي أي بالعوان تخيلهم يوم زي بالعوان زي بالعون يرم كين بل بدحر دانيال كابتو قد موت أكو
توم ندانيال زدربي سبات نافت قدقاد نقول داريوس كأتوكو عزيزو أتيم يوم قرطمطم بيلهم بلعمو سلازي كاب زبالو عراوي تدحون نيروم دانيال أبونا انترئنا أب قدقاد آتي توم أنا بستاي ولعوه سلازي بالو يكونوا بدحريكو توم صلاتي تمليسهم ناب قدقاد أنا بستخدر بي جيروم جنا كنا مدر خي وردوا كيم نقول نزلوا نقولوا بقلبهم عصمتهم سوابيرهم بل عمهم يبلنا مصحف قدس تنبيت دانيال معرف سلست خلنا نبم نخلينا سلام تايوم نتهم قالوا سبات عصمتهم سوابيرهم بل عمهم ندانيال سلام تايج عب لعل دانيال سمايا حيل سلزنا برايو ذكر دنا زلوا سمايا حيل استلابسوا سبات استفلوا يوم كابزا قاصل حونا يقاصلوا مني كمني 3 دقيقة أنا عزاريا مسائل لهم زلنا اتحوي أوشت ما أخل تدربيهم يوم قنا يقاصلوا من كاب صفر أقرم كساب صقر رأسهم منهم نجار كي تتونكف واتيام يوم نابكودا نصراو صوا ميدو ريوامي وما تحوي زي قاصل نير خين بالوان عم تشكي ممزوم صباتكو قنا خي درب حافظتا كوي قنا ما أخل كأتو بحافظتا خابز حسابات مويتو بيبلنا سلام تاي تحوي بحافظتا نتهم سبات قتلوهم سلام تاي خينتهم 3 دقيقة نما أخل حوي تدربيهم أما أخل آتيهم كي تقاصلوا واتيهم تيلنا أبتم 3 دقيقة أنا عزاريا مسائل منفس قدس سمايا وحيل نيرو زينا خن مهارو زلنا سلازي أبو زحاتيو بزح تاريخ كم زخنا متصنخ إلينا حسان قدس شرقوس مسديو قدس أدينا قدس يولتا آتيهم يوم كنا معه أب دستي أب حوكو آتيهم يوم تقاصي لهم ديم تيلنا يتقاصي نمن تايتيلنا حيل منفس قدس قبل اليوم سلازنا برايو سلازي ننوم مع أنتي مستمرتنا زخيد حيل منفس قدس استلابسوا سبات انت يوم زو مسلو حبيب الصالح يكون الناس خلقن مزت مرتنا زخيد نازراوي سامسوم أمتنا مسيوتنا نتحزنا كنمهارينا እግዚአብሔር አምላካ ናይ ምስጢር አምላክ ምስጢር ይግለጽል ሳምሶም ናዝራዊ ሳምሶም በኃይል ዝመጣጦ ነሰብ አይነበረን ምናልባት እዚ በቃላት ክትገልጾናቱ ኃይሉ ዘሸግሪው ኣብ ዓለምና ኃያል ዝበሃል ኩላህና እንፈልጦ ካብ አራዊታት አንበሳ እዩ አንበሳ መን ይቆርቦ እንኳን ጥራሒትካ መሳሪያ ተሓንጊጡ ዝቆርቦ ከቢድ ኩላህና እንፈልጦ ኢና ሳምሶም ግን بزي قال مسارة طرح إيدو مسنباسا تقاليسو بقى من جوجوف كافيلو بقى الحمد لله سناتيو أم بس هذا قتل سب سامسون أنت عينت حيلي زي سلسة حيلي زي سامسون عاوز وشتو زلون حيلي مسترو أنت عيل لاينا عم تشتغل لنا كوك مس سامسون سمايا حيلي سلزنا بريو أبزي من الوقت أما صحافة مسافنت ملء تاريخه وين رهبة أما صحافة مسافنت معرف 14 فقد يشتغل منفس إجزابير كأ قبل علي وردي بلو قبل علي سامسون نزم بس هذا قتل زلوا نزم بس أبغونت جزيزي بيلو سنتقط قبيلو قرصت قبيلو قتل زلوا حيلي عب سامسون وش تزلوا مستر أنت عايز بلنا لا منفس إجزابير كأ قبل علي وردي بلنا لو علي سامسون مس ورده حيل رخيبي بلنا الله ماله ناي سامسون إذا ترى حكونا بتعمي زجرمنا كلاتنا أو عالمنا زلت أورنتات كل نفلطينا مال أورنت كبهال كله خندي سراويتي خات تسلف كندي سراويتي نفط أورنت نفط وج زمت معات سامسون إسرائيلاوي نظام فلسطينيين زنبرة أمم قالت يوم زنبر فلسطينيين بقفعين إسرائيل كقفعوهم كله ناي سامسون حيلقن خلوي كعدونيزم سلاز فلسطينيين إسرائيليين متفق كندي سراويتهم تزقرم تدحراي كأنا سامسون بينو سلاز أنقم نسامسون قاتلوا لهم تسلفوا سراويت كندي نيرهم تيلنا 3 شيء لنا 3 شيء سب بلان بقرنا ننتصروا السماء وحيل من أنتم تسينا خنريئيو خالا يكونن أو يخرعي النازلو 3 شيء حسب نحاده سامسون أمود ما 3 شيء حسب عتقي مساريات التعاطو سبا سامسون من عتقو كوي نبرو من قاقنا أدقي حزونيري يزبلو
ጥራይዱ እሞቲ ቃልስ ከመይ ተጠናቂቁ ተይልናኮ 3000 ሰባት እኮ ሁሉም ይበቃ ቀቲልዎም እቲ ዝገርም ድማ ሳምሶም ሆነት ነዞም ኩሎም አሽሓት ሰባት ክቀትል ኮለስ ሳምሶም ቆሲሉ ሳምሶም ደም ይዝብል ነገር ኮይ ትረክብኒ በቃ ሳምሶም ሞይቱ የለን ስዒርዎም ወጽ ካበይ መጽ ዝሓይል እዚ ያው ትምስጥር ገልጽልናል መንፈስ እግዚአብሔር ካብ ልዕሊ ወረደ ይብለና ንዓይ ንዓኻትኩም ውን ይኮ በቃ ንዓይ ንዓኻትኩም ውን እግዚአብሔር ዝብለና ዘሎ እቲ መንፈስ እግዚአብሔር ኣብ ልዕሊና ክንወርድ ኣብ ልዕሊና ወሪዱ ሓይል ክንቀበል ኩላትና እኮ ሓይል ይጎዲልና ዘሎ እቲ ሒዝናዮ ዘለና ሓይልታት ኩሉ ሓይል ንብሎ ሓይል ይኮነ እቲ ናይ እግዚአብሔር ሓይሊ እዚ ናይዞም ንቅዱሳን ዝተዓደለ ሓይሊ ንዘን ክንረክብ እዩ ስለዚ ኣብዚ ብደንብ ጌርና እንዳስተማቀርናዮ ክንከይድ ዘለና ንዓንቲ ወይ ከምቲ ናይ ቅዱስ ጴጥሮስ እናተማሃርናዮ ዝኸድና ናይ ሳምሶም ሓይሊ አጨኒቆም ዝገብርዎም ጨኒቆም ለዚ እንታይ ኢሎም አኼባ ጌሮም ኩሉ ዝተዛተይሉ ነገር ግን ሓይሉ እንታይ እዩ ከም እንታይ እዩ ሓደ ሰብ ከመይ ጌሩ ንኹላትና ይስዕረና ዝብል ተጨኒቆም እዮም ስለዚ ደሊላ ዝተባሃለት ደሊሎም ኣብ ማእኸሎም እትዮም በቃ ምሳው ከስምምዕ ጌሮም ስምምዖም እኮ ካለ ኣይኮነን ነይሩ ከም ድግበር ጌርክሲ ናይ ሳምሶም ሓይሊ እንታይ ምዃኑ ፍለጥልና በቲ ሓይሊ አጨኒቆም ስለዝነበረ ማለት ስለዚ ናባሕና ድማ ንዓኸ ትደልዮ ገንዘብ ሕድሕድና ክንበኪና ኢሎም ምስ ደሊላ ውዕል ጌሮም ማለት እቲ ናይ ሳምሶም ንብዙሓት አሽሓት ዘጨነቀ ሓይሊ ኣይናይ ሓይሊ ተይልና ሰማያዊ ሓይሊ ግፍዕ ገፋፊዖም ስወድዎም እግዚአብሔር ካብ ሰማይ ዝኸቦ ነቶም እስራኤላውያን ከረጋግዕ ግፍዕ ስለ ዝበዝሖም ንሳምሶም ሓዲሩ ሓይሉ ዝገለጸ እግዚአብሔር ማለት እዩ እቲ ሓይሊ ናይ እግዚአብሔር ስለ ዝነበረ እዩ ስለዚ ንደሊላ እንታይ ኢሎማ ሓይሉ ብምንታይ ምዃኑ ፍለጥ እዩ ኢሎም ንሳም ላዕልን ታሕትን ኢላ በቃ ላዕልን ታሕትን ኢላ ናይ ሳምሶም ሓይሊ ኣብ ምንታይ ከም ዘለዎ ክትፈልጥ ብዙሕ ጽዒራያ ብዙሕ ግዜ ሓቢእዋዩ መጨረሻ ግን ነቃ ሓይሉ ኣበይ ከም ዘሎት ግን ይሓብኣ ነይሩ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ግን እቲ እግዚአብሔር ዝሃቦ ሚስጥር ትሕብኦ ሚስጥር ትጸጋ ስለዚ ነገራ ግን በዚ ድማ በእውነት የሕሊፋ ሂባታ እያ ማለት እንታይ ደልየ ዘለኹ ብስ ትምህርቲ እቲ ሓይሊ መንፈስ ቅዱስ እዩ ሳምሶም ክልተ ሰብ ኮይኑ ክንረኽቦ ኢና ከምቲ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ክልተ ሰብ ቅድሚ ባለ 50 ድሕር ባለ 50 ሐዋርያት ክልተ ዓይነት ሰባት ዝኾኑ ሳምሶም ድማ ምጽኢና ንርአዮ መንፈስ ቅዱስ ይወሃበካ ሓይሊ መንፈስ ቅዱስ ትቕበል ጽቡቕ ጌርካ ተዝሒዝካዮ ድማ ትምንጠል እዩ ስለዚ ብዚነ ምክንያት ድማ ሳምሶም ሓይሊ መንፈስ ቅዱስ እግዚአብሔር ዝሃቦ ሓይሊ ሚስጥር ክሕሉ ስለ ዘይከኣለ ብደሊላ ምክንያት ሓይሊ ኣብ ፀጉረ እዩ ዘሎ ኢሉ ከይነግር ከይላፀ ኢሉ መልአኽ እግዚአብሔር ንማንሄ ኣቦኡ ዝነገሮ ስለ ዝተሓሰ በቃ ታ ሓይሊ ኣበይ ከም ዘላ ፈሊጦም ዝተቀሰ ፀጉሩ ላፅዮም ብድሕሪኡ ሳምሶም ከይውዕል ሙሉእ ኣካሉ እኮ ሓደ ነገር ግን ከነምረና ዝግባእ ነገር ምስ ሙሉእ ኣካሉ ሳምሶም ብድሕሪኡ ዘሎ ናይ ሳምሶም ሓይሊ እንታይ ተይልና 3000 ሰባት ኣይኮኑን መፅኦም ሒዞም ያው 5 ሰባት ዘይሞሉ ሰባት ከም ድላዮም እዮም ተፃዊቶምሉ ኣብ ዓለም ተኽብርቲ ትበሃል ዓይንያ ሳምሶም ዓይኑ ጎጥቂጡ ከውፅዎ ከለዉ ክከላኸል ዓቕሚ ይረኸበን እዩ ትማሊ ምስ መሳርያት ሓንገጡ 3000 ሰባት መፅኦም ከም ድላዮም ተዋጊኦም ብጥስጥስ ኣቢሉ ንኹሎም ቀቲሉ ትማሊ ሓይሉ ዘገረሞም ዘጨነቀ ሳምሶም 4-5 ሰባት ግን ናቶም መፃወት ኮይኑ ማለት ከም ድሌቶም በቃን ሳምሶም ኣሲሮም ኣብ ገዝኦም እኽሊ ጥሓኒ ገይሮም እኽሊ ክጥሕነሎም እምኒ ከዝርዋ ይውዕሉ ነይሮም ይብለና ግን ሓደ ሳምሶም ታይ ዝብዝፈላላይ ዘሎ ማለት እዩ በቃ ሰማያዊ ሓይሊ ለዚ ሓይሊ ንብሎ ዘለና ሰማያዊ ሓይሊ ምዃኑ ክርደአና ኣለዎ ማለት نمو النبان أنت متينا زمننا أنت فتشنا
تمال زنبرنا سباخيان تمال زنبرنا زماريان تمال زنبرنا كلاتنا أقلقاليان كابا قلقلتنا فاققلنا وصينا تاريخنا نينبر تاريخ حزنا انتلينا انتايت مستر تيلنا منفس قدس لزرح قلنا طرح كلاتنا مؤمنانون تمالي بونت ناي مصلى عقم نيرنا درسانات نولس داويت نولس ملك نولس وداسيتات نولس بزح صلاه نقبر سبات ابزا ساعات زيعه ننعلت وداس مريم مدقام ابينا انتلا بدنب نفتشو حيل منفس قدس كبانا رحق له مالو صوم منو معلت نوعل نبرنا سبات نومي صومات زين نفلت بليت بنقومت تسينا نبلع ربع عرب زين نفلت أصوامات كله ندفر تخوينا مستناي تمال هوتنا نقبر النبرنا مقبار أبينا نتليو نمر مرة بقى حيلنا توسيد الله مالت حيل منفس قدوس كبانا رحق الله مالت كم تسامسوم تتمال زقبر النبرنا مقبار كو عبيوه إزي بدن بغيرنا هنا لازم زابير أملاخنا نعين نعاخو من انت عايز بلنا زلو بدن بغيرنا كردنا زلو منفس قدسنا بالعليكم مسورده حيل تقبليكم تجزابير املاخ زبنا نعين نعقاتكم ناي منفس قدس حيلي بطنقاق انت زحيزنا يدما صقا املاخ حيل املاخ يوهبك بطنقاق تزحيسكا يدما يوسدك مالك نوم دما زمننا بدن بغيرنا كنفتش يغبا نوم دما اغلغلتنا بدن بغيرنا كنري يغبا نومي كل نجار تمال نقبر النبرنا ناي قدسنا سرحتي تمال نقبر النبرنا ناي بركات ناي ترفات سرحتي نومي أبينا أنت خوينو منفس قدس رح يقول له خوانا من مزرب بايبول تمال منفس أو النت بأن زنبرة فقرنا تناي تمال فقرنا كله زحيلو منفس تناي النبرة ناي أقل قلتنا هوتنا مسك زابير زنبرة ركبنا سلنا قدس تبا بيت كريستيان فغري إذا كله زحيلو تليو بقى من مطرطر يقولون بقى منفس قدس رح يقول له خبانا رح يقول له خبانا ثلاثي زينا ونت أنا نسخاتكم من بدنا بقينا هنفتشوا زلنا تم هواريات مثاليات يوم سامسون من عين نعخاتكم من مثاليو تم حجي بأكال زلنا بز زمن زي هوتنا بمصورينا كم بقسي كم مثالين السنق والرمى ناتيناتكم من هوت كنت عايز مسل تعيز مسل تدخلنا دينا زلنا سويب كم تجزابير دلنا برتعات منفس قدس ملئنا سبات سابقنا نسمع سابقنا نلوت معيدنا مخيرنا سبات كبت أقام نبي ما نملس تعيز الله هوتنا ويستما سبات بونت كبتنا صدق من قدوسنا نبتن أبينا زلنا زن رأيو زينا نرأيو نمأمنا تسفخن كون زقبنا تسفى زين خون تخوينا نقدس بيت كريستياننا بونت بتزغمتتنا قلقلت بتقعد زينا قلقل تلينا إذا كله كنفت شيء قبعنا مالك كاب صلوت رحقنا كام نساها خاب قدس قربان تفهلينا إذا تاتبعونا زهت لأننا على ما وطرح زفتونا انت خوينو بقى برقص عينات منفس قدس رحقنا سلوزلو منفس قدس نبانا نخملس حيل عملق نبلع علينا انت خورد زي نعين نعخاتكم من زمهرنا زلو مالتي እግዚአብሔር አምላኽና እዚ ዘምهرنا ዘሎ አሞዳታ አብዚ ትምርትና እንሪኦ እንታዩ እግዚአብሔር አምላኽ ሓደ ዓቢ ነገራት ተዛሪቦም ንዓኻትኩም ግና ናተይ ምኻድ ይሕሸኩም ኢሉ ሱቕ አይበሎምን አብዚ ኣብ ሉቃስ ወንጌል ምዕራፍ 24 ፍቅዲ 49 ተንቢብና كم زبل قال نركب نسخاتكم جنا قبل على حيل صعب تلابسوا أب كتما يرساليم صنحو زبل الله فلذي تحيل أملاخ أبي كوين ناينا نرخبه تحيل أملاخ أبي كوين ناينا نقبله زبل نشتي نتتمرتنا صبو غيرو كوغل هلنا زخل دما أبي يرساليم كتما صنحو يزبل الله يرساليم من يا يرساليم يرساليم قدس بيت كريستيانيا سلازي وونت نوم دم أنا نسخاتكم سماوي حيلنا بالعلينا خور تقينو كاب قدس بيت كريستياننا كير حقنا بصوم صلوت مو كاب أخي تفلنا بصوم صلوت
ቅዳሴ እንዳቀደስና ንስሓቲና ቅዱስ ቁርባንና ተቀበልና እዚ ነገርና ገበርና ንጸንሕ እንተዳ ኮይና እቲ ናይ ሰማይ ሓይሊ ዝብሎ ዘሎ ካብ ሰማይ ዝወርድ ሓይሊ መንፈስ ቅዱስ ክወሃበና ከም ድኽእል የረጋግጸልና ኣሎ ማለት እዚ እዩ ካብ ቤተክርስቲያን ኮብሊልና ካብ ቤተክርስቲያን ድሕቕና ካብ ቅድስት ቤተክርስቲያንና ንብሎ ዘለና ኩሉ ካብ ጾም ጸሎታ ካብ ቅዳሴኣ ካብ ቅዱስ ቁርባና ካብ ትህቦም አገልግሎታ ካብ ዝኹሉ በእውነት ርሕቕና እንድሕር ዳኣ ንነብር ኮይና እንታይ እዩ ዝብለና ዘሎ ሓይሊ መንፈስ ቅዱስ ንረክብ ኣይንኽእልኒና እዩ ዝብለና ዘሎ እቲ ካልኣይ ድማ ኢየሩሳሌም ዝብላ ዘሎ ምን እያ ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም እያ ምክንያቱ እቶም 120 ቤተሰብ ኣብ በዓለ 50 መንፈስ ቅዱስ ወሪዱሎም ክንብል ኣብ ማእኸሎም መን ነይራ ኢልና ተፈቲሽና ድንግል ማርያም ኣዴ ከምሶም ነይራ እኖም ድማ ኣብ ህይወትና ሁሉ ድንግል ማርያም ክትልዎ ኣለዋ ኣብ ጉዕዘና ሁሉ ድንግል ማርያም ክትልዎ ኣለዋ ኣብ መነባብሮና ሁሉ ድንግል ማርያም ምክንያቱ ድንግል ማርያም ናይ መነባብሮና ቅመም ናይ መነባብሮና ጣዕሚ ስለ ዝኾነት እዩ ኢየሩሳሌም ዝብላ ዘሎ ማለት እዩ ሐዋርያት በእውነት እቲ ንዓለም ዘዛረበ መንፈስ ቅዱስ ኣዛሪብዎም እኮ እዩ ነቶም ኣብኡ ዝነበሩ መንፈስ ቅዱስ በዓለ 50 ክወርድ ከለኮ እንታይ ድዮም ኢሎም ቶም ሰባት ብሰብዓ ቋንቋታት ዝተፈላለዩ ቋንቋታት ክዛረቡ ሰምዕዎም እዚኦም ዳቶም ንፈልጦም ናይ ደቂ ዓድና ደቂ ናይ ኢየሩሳሌም ሰባት እንዲዮም እንታይ ዳዮም ዝብሉ ዘሎ ግደፍዎም እዚኦም ጉዕሽ ሰትዮም እዮም ሰኺሮም ኢሎም እኮ ሓጭጮም ኢሎም እዮም ግን ጉዕሽ ሰትዮም ኣይኮኑን ሰኺሮም ነይሮም በመንፈስ ቅዱስ እዮም ሰኺሮም ነይሮም ጴጥሮስ እውን ወፂነቶም ሰባት ኢሎም ኣቱ ሰባት ንሕና ጉዕሽ ሰቲና ይሰኸርናን ተደሊኹም ሰዓት ተራእይልዎም ካብ ንጉሆ ሰዓት 3 ናይ ንጉሆ እዩ ዘሎ ኢልዎም ምክንያቱ በቲ ናይ እስራኤላውያን ባህሪ ዝሰክር ሰብ ድሕር ሰዓት ስለ ዝኾነ ስለዚ መንፈስ ቅዱስ ሓይሊ መንፈስ ቅዱስ ግን የስክር እዩ ሓይሊ መንፈስ ቅዱስ ግን በእውነት ሓይሊ ዘዛርብ እዩ ተኣምር እዩ በቃ ኣብ ሳምሶም ዝተረኣየ እኮ በእውነት ኣጨኒቕዎም እዩ ስለዚ እዚ ድማ እዚ ሓይሊ እዚ ከመይ ኢሎም እዮም ሐዋርያት ምስ ድንግል ማርያም ኣብ ማእኸሎም ገይሮም ኖም ድማ ኣነ ንስኹምን ድንግል ማርያም ኣብ ማእኸልና ጌርና ድንግል ማርያም በኣታ ኣሚንና ኣብ ኩሉ ስራሕትና ንዓኣ በእውነት ኣምርኩስ ጌርና እንተዳ ኸይድና እቲ ሰማያዊ ሓይሊ መንፈስ ቅዱስ ኣብ ልዕለና ክወርድ ይኽእል እዩ ማለት እዩ እዚ እዩ እግዚአብሔር ኣምላኽ ዘምህረና ዘሎ ማለት እዩ ተዘይ ኮይኑ ግን ካብ መንፈስ ቅዱስ ርሒቕና እንሰርሖ ስራሕቲ ኩሉ ከምቲ ክርስቶስ ዝበሎ ዓይን ኣለዎም ግን ኣይሪኡን እዝኒ ኣለዎም ግን ኣይሰምዑን ኩሉ ነገራት ክርደና ኣይክእለን እዩ ሽፍንፍን እዩ ዝብለና ነዚ ጽቡቕ ምሳሌ ክኸውን ዝኽእል ኣቦና ቅዱስ ጳውሎስ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ተወሲድና ቅድሚ መንፈስ ቅዱስ ምቕባሉ እኮ በእውነት እንታይ ዲ ነይሩ ህይወቱ ተይልና እኮ በቃ ጽቡቕ መሲልዎ ብዙሕ ነገራት ሕማቕ ነገራት ይሰርሕ ነይሩ ኣሳዳዲ ነይሩ ንሐዋርያት ከመይ ዘሳቅዮም ነይሩ ኣሲሩ ክገርፍ ዝውዕል ኣብ ለወብ ዝተባሃለ ቦታ እናኸደ በእውነት ዘሳቕ ሰብ ነይሩ ተሓረይ ግን በእውነት ኣብ መንገዲ ኣብቲ ናይ ደማስቆ ናብ ደማስቆ ኣለዉ ሐዋርያት ሰሚዑ ስልጣን ተቐቢሉ ንዕኦም ክምልስ ምስከደ ግን ኣብ መንገዲ መንፈስ ቅዱስ እኮ ተቐቢሉ ወይ ክርስቶስ እኮ መንገዲ ጸኒሕዎ እዩ ሳወል ንምንታይ ተሳድደኒ ኢሉ ብመንፈስ ቅዱስ ወቂዕዎ እኮ እዩ ዝብለን ስለዚ ኣብዚ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 9:18 ተንቢብና ሃናንያ ቅዱስ ጳውሎስ ከጥምቆ ከሎስ ካብ ዓይኑ ቅርፊት ወዲቑ እዩ ዝብሎ ዘሎ እንታይ እቲ ዓይነት ቅርፊት እሱ እኮ እዩ ትሽፍነና ዘሎ እሱ እኮ ይወነ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ቅድሚ ዝነበረ ዓይኑ ስጋዊ ዓይኒ ይኮነን ጽቡቕ መንፈሳዊ ዓይኒ ዝተቐበለ በእውነት ሓይሊ መንፈስ ቅዱስ ዝተቐበለ ደርቢዮ እኮ ኢልዎ ሃናንያ ሓይልኻ ዝተዓጢቅካዮ ዘለኻ ሰይፊ ብሓፂን ተሰርሐ ሰብ ሰራሽ ንሱ ይኮነን እኮ ኢልዎ ደርቢዮ ኢልዎ ሓይሊ መንፈስ ቅዱስ ኢኻ ድሕሪ ሕጂ ዕጥቅኻ ቃል ኣምላኽ ንሱ ዕጠቕ እኮ ኢልዎ ብድሕሪ እዚ በእውነት ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከመይ ሓይሊ ተቐቢሉ ንሃይ ቅዱስ ጳውሎስ ሓይሊ ቃል ኣምላኽ ሓይሊ ተይልናዮ ቃል ኣምላኽ ሓይሊ ረኺቡ በእውነት ዓለም ከመይ ባጽሕዎ ኩሉ በእውነት ዓለም ከመይ እዩ ንኩሉ ነገር ጉያ ኢሉ በጽሑ ብድሕሪ ዝሰርሖ ስራሕቲ እንታይ ይመስል ተይልና ብዙሕ ኣፈላላይ ዘለዎ ስለዚ ንሕና ኸ ቅርፊትና ክወድቕ ተሸፊንና ዘሎ ዓይን ለና ዝመስለና ግን ዓይንና ዝዓወረ በእውነት እዝኒ ዘለና ዝመስል ግን እዝንና ዝጸመመ ዓይነ ልቦናና በእውነት ተደፍነ ሰባት እዚ
እግዚአብሔር አምላኽና ዓይን ንዓኻትኩም እንታይ እዩ ዝብለና ዘሎ በቃ ንዑ ይዝብላር ኣብ ትንቢተ ኢዮኤል ምዕራፍ 2 ፍቅዲ 28 ናይ መወዳእታ ጥቕሰይ ትንቢተ ኢዮኤል ምዕራፍ 2 ፍቅዲ 28 መንፈሰይ ኣብ ስጋ ዝለበሰ ሁሉ ከፍስሰ ኢሉ በቃ ኣብ ስጋ ዝለበሰ ጥራሕ ብቕንዕና ንመላለስ ጥራሕ በእውነት በትሱ ዝደልዮ መንገዲ ንኽንኸይድ ጥራሕ በእውነት ኣዴና ቅድስት ድንግል ማርያም ምርኩስ ጌርና ንዓኣ ተኣሚንና ብቲ እግዚአብሔር አምላኽ ብሕጉ ተመሪሕና ንኸይድ እምበር መንፈሰይ ኣብ ስጋ ዝለበሰ ሁሉ ከፍስሶ ይዝብ ዘሎን እገለ ጥራሕ ዝህብ ኣይበለን ኣብ ስጋ ዝለበሰ ኣብ ኩላትና ደቂ ሰባት እግዚአብሔር መንፈሱ ከፍስስን መንፈሱ ፍሲሱ ክሰርሕን ስለ ዝኽእል እዚ ሓይሊ ናይ እግዚአብሔር አምላኽ ሓይሊ መንፈስ ቅዱስ ክንቀበል ኣነ ንስኻትኩም እንደማ በእውነት ጥበቡን ምስተውዓሉን ይግለጸልና ዘምሃረና ዝመኸረና አምላኽ ክብሪ ምስጋና ንዑ ይኹኖ ወስብሃት ለእግዚአብሔር ኩራት በክርስቲያን ከሳቲ ሚዲያ ምክታልኩም ትርከቡ ጥዑም ዝኾነ ናይ እግዚአብሔር ቃል ተማሂርና ተመሊስና ኣለና ስለ ቃሉ አምላኽና እግዚአብሔር ስሙ ዝኸበረ ዝተመስገነ ይኹን ስብከተ ወንጌል ዘምሆርና አቦና አባ ገብረ መድህን አምላኽና እግዚአብሔር ቃል ይትስምዕልና ናይ አገልግሎት ዘመኖም ይባርኸልና እሕናውም ዝተማሃርናዮ ቃል እግዚአብሔር ተለዊትና ሀገረ ቅዱሳን ክንወርስ አምላኽና እግዚአብሔር ይሐግዘና በሰላም አጀሚሩ በሰላም ተፈጸመና አምላኽና እግዚአብሔር ስሙ ይኽበር ይመስገን ከም እግዚአብሔር ሰናይ ፍቃድ ኣብ ቀጻል ሰሙን ብኻለ መርሃ ግብሪ እስካንራኸብ በብዘለናዮ ሰላሙ ፍቅሩ ሓድነቱ ምሕረቱ የብዝሐልና ወስብሃት ለእግዚአብሔር